133. Okay, now we will learn chapter 2. The name of chapter 2 is Water, Water Everywhere. Water, Water Everywhere. يعني المياه في كل مكان. طيب. I will ask you some questions. What are you see in this picture? Can you describe this picture? What are things in this picture? If you want to answer, please raise your hand. What is the name of this plant? What is this? Is this a bird or duck or what? Penguin? Yes, Arwa? Bird. Bird. Excellent. Very good. What is this? Minimum. What is this? Duck. Duck. What's this? Duck. Is it duck? Fish. Fish. Excellent. Very good. What is this? Boat. Boat. Or ship. Boy and girl. What is this in hand of this boy? He carry a bottle of water. Question one. Lesson one. Chapter two. Water, water everywhere. Importance of water. في الصفحة دي احنا هنتعلم ايه أهمية المية. Use each letter in the word water to write ways water is important to us. في كل حرف من الحروف دي هنبتدي نعمل جملة، والجملة دي هنكتب ايه أهمية المية بالنسبة لنا. هنفتح مع بعضنا كتاب المعاصر في lesson 1 chapter ده وهنشوف بيقول ايه. كتاب المدرسة ولا كتاب المعاصر؟ هنفتح الاثنين مع بعض، خلي الاثنين مفتوحين. تمام. هنا في كتاب المعاصر كاتب importance of water، أهمية الماء. Activity 1. Use the sentences bank to write the suitable sentence below. Each picture showing the uses of water. في كل صورة هنا من الصور دي احنا المفروض هنختار جملة وهنحطها تحت الـ picture، وهتكون الـ sentences دي هتكون عبارة عن bank of sentences، يعني بنك فيه جمل. We will choose the suitable sentence and put it under the picture. Okay. طيب. Number one, water cools a gasoline engine in a car. Number the second sentence, water is used for painting. يعني المية بنستخدمها في تلوين أو في الرسم. Water helps in electricity generation like at Aswan High Dam. طبعا المية بنستخدمها في توليد الكهرباء في أسوان، في السد العالي في أسوان. Water is used for drinking. برضو بنشرب المية. Water is used for watering plants. في ري الزرع أو النباتات. Okay. هنختار إيه هنا في أول picture, the first one. What can we write in the picture number one?
Yes, Arwa and Omar. Yes. Please, can you say it again? Try to say what happened in this first picture. Water is used for watering plants. Excellent, very good. Water is used for watering plants. يعني هو الولد ده بيستخدم المية علشان يروي الزرع بتاعه. طيب. In this picture, what is this? What is the suitable sentence we should write in this picture? Quickly, please. What else? If you want to answer that, you can raise your hand. Yes, Omar? Arwa, okay. You can. Water helps electricity. Yes, generation. Generation. Generation light at a swan high dam. Excellent, very good. Excellent. Thank you, Arwa. You are excellent. Water helps in electricity generation like at Aswan High Dam. بنستخدم المية في توليد الكهرباء زي السد العالي في أسوان. طيب تعال نشوف الصور التانية. هنا. What is the suitable sentence we should write here? This girl, she tried to paint this picture. Water is used for painting. يبقى نختار water is used for painting. بعد كده what is the suitable sentence we should write here? Drinking or water cools a gasoline engine in car. مجاهد؟ يس مجاهد. يس. Cold a gasoline engine in a car. Yes. Water cools a gasoline engine in a car. Water cools a gasoline engine in a car. بيستخدم المية في إن هو يبرد المحرك علشان يخلي العربية تشتغل. طيب. What is this? What is the suitable thing? Is a suitable sentence we should write here? Water. Yes. Yes, Arwa and Omar. Water. Water is used for drinking. Excellent, Arwa. Where Omar? تحت بيصلي مع بابا. Okay. Now we will say the discovery book and try to write the suitable sentence in this page. Number one, the first letter. What's the suitable sentence we should write here?
المطلوب مني هنا اعمل ايه؟ كل حرف من الحروف دي هنحاول ان يعني كل حرف يعني عندك كلمة water دي، water دي بتتكون من كام حرف؟ 1 2 3 4 5 letters، من خمس حروف. كل حرف من دول احنا هنستخدم يعني نستخدم الحرف ده في كتابة طريقة واحدة أو أهمية من أهميات المية. يعني مثلا أنا أقول لكم مثلا مثال أهو، أول حاجة watered watered plants بنستخدمها في ري النباتات. طيب ممكن نستخدمها ايه كمان؟ ايه دي؟ لو احنا مثلا نختار حرف الايه، ممكن نفكر كده في جملة او فعل بيبتدي بحرف الايه كده، وبرضه ممكن نستخدم كتاب المعاصر نحاول ان احنا نستفاد منه. يعني طيب في اتنين هنا ما شاء الله. طيب ياسم جاهد؟ animals animals yes animals drink water. نكتب طبعا في بداية الجملة بنكتب أول حرف بالكابيتال animal drink water. yes excellent very good. third one ايه اللي هنكتب بقى هنا في الجملة الثالثة في الحرف الثالث؟ يلا كده نفكر شوية. حرف التي اختار ايه بقى؟ ها يلا فكروا لي كده في كلمة بتحتاج المية. طيب انا هديكم فزورة حلوة. اوكي we take شاور. to clean our body. excellent very good Arwa. thank you Arwa, you are excellent. letter E. ايه اللي ممكن نكتبه هنا؟ طيب احنا هنفكر في جملة تبتدي بحرف الاي. مثلا هنقول ممكن نقول ايه مثلا؟ تعالي كده ايه بس كنت بص electricity. برافو عليكي. انا رأي يا مس رؤى. برافو عليكي يا رؤى، برافو عليكي شطورة. يعني هنكتب هنا electricity. إيه لك
electricity. Generated by water. بنولد الكهرباء عن طريق مين؟ الووتر. ووتر. تمام. طيب تعال بقى ايه نشوف بقى اخر واحدة، اخر حرف كده نشوف ايه المطلوب. فاضل لي حرف الار. ايه بقى الحرف الار ده؟ هنكتب ايه؟ ايه الجملة اللي ممكن نكتبها هنا؟ حرف الار. مش في الوان اسمها الوان ميه؟ طيب احنا لما بيكون في مثلا حرف مثلا عايزين نفكر في كلمه يكون في حرف الار، نكتب حرف الار زي ايه؟ Red, red. Yes, red color. We use red color in painting. صح، ممكن صح هنكتبها دي. Red color. Color. Used في الحرف دي. Used in painting. In painting. شاطرين، ممتازين خالص، برافو عليكم. Excellent, excellent my dears، ممتازين خالص. يلا كده ايه نكمل. تعالوا بقى نشوف الصفحة دي. Water in our world، المية في العالم. نسبة المية أولاد في العالم حوالي 3/4 الكرة الأرضية مية. يبقى هنا مكتوب إيه؟ color 3/4 of the circle blue. هنلون 3/4 الدايرة دي، هنلونها باللون أي لون يعجبكم. color the amount of water you see in each container as the teacher conducts the demonstration. أنا بطلب منكم إن أنتم طبعا بما إن نسبة percent of water in our world 3/4 you can color this picture like me now. Okay, I will color this circle now and you make like me. Blue. Okay, now we colored 3/4 in of this circle. لونا 3/4 ايه الدايرة دي. دلوقتي بقى حابين احنا عاوزين نعمل نفس اللي احنا عملناه ده بس فين؟ في بقية الأشكال. Okay, you understand that? Are you understand? أنا عندي هنا total water. Total water المية كلها، وعندي هنا salt water مية فيها ملح. طيب أنا عايزة أعمل إيه؟ 100 كيمستري يا بيش كام؟ 134. أوكي. Okay,
زي ما احنا لونا تلات ارباع السيرك الدايرة، نفس الحوار هنعمل برضو، هنلون ايه تلات ارباع الكابس دي. هنبتدي مثلا بالكابس ده التوتال ووتر. احنا اول حاجة we will read the name of these cups: total water, salt water, fresh water, total liquid water, frozen water, يسبل ووتر. تمام، يعني انا عندي هنا انواع مختلفة من المية. وتوتال ووتر يعني مجموع المية كاملة، سولت ووتر المياه المالحة، فريش ووتر مياه طازجة يعني، او فريش ووتر يعني احنا المية كده الحنفية يعني، توتال ليكويد ووتر ده بيبقى ايه المواد السائلة، فروزن ووتر مية مثلجة طالعة من الفريزر، يسبل ووتر دي صراحة انا مش عارفاها، بس احنا نشوف بقى ايه معناها في الديكشناري. اوكي، لما يكون في كلمة صعبة عليكم هتعملوا ايه؟ زي ما احنا زي ما علمتكم قبل كده، هنروح فاتحين جوجل ترانسليت زي ما انا هعمل دلوقتي. اوكي يونس، نعم، ينفع أروح التويلت؟ مش بيجي بسرعة. على فكرة احنا بنسجل يا جماعة. يعني اللي عايز يروح اي حتة يروح، بس مش لازم تقولوا يعني. بصوا هنا هنروح كاتبين اللي هنروح عاملين كوبي بيست للكلمة صلاح الاستخدام. يبقى انا دلوقتي عرفنا كلمة اللي هي يوسبل دي يعني مياه صالحة للاستخدام. طيب عايزين نعرف النطق بتاع الكلمة، هنعمل ايه؟ هندوس على شايفين العلامة دي المايك، نروح يوزابل. تمام، يبقى النطق بتاع الكلمة دي يوزابل. عرفناها ازاي؟ يبقى انا عملت كوبي بيست في جوجل ترانسليت، وبعد كده عرفت معناها بالعربي، وكذلك عرفت ايه طريقة النطق من خلال المايك اللي انتوا شايفينه. نرجع تاني بقى ايه للصفحة بتاعتنا. المطلوب مني ان انا الون 3 above 4 of this cups. تعال بقى ايه نشوف التلوين ده هنلونه ازاي. انا عندي هنا 4 liters، لو انا عايزة 3 above 4 هعمل ايه؟ هنلون just تمام كده. بس احنا كده اللي احنا عملناه ان احنا لونا 3 above 4 of this cups، تلات ارباع الكوبايات دي. ده ال activity number 2 او ال page number 2 in this chapter. كمل بقى، شوف ال turn the page number 135 135. طيب ايه مطلوب هنا؟ الدرس ده بيتكلم على الصفحة دي بتتكلم على my plan. my plan list three ways you can conserve water at home. اتكلم عن ثلاث طرق انت بتقدر تعمل اقتصاد للمية، او ازاي بتحافظ على المية في البيت بتاعك، انت وانت قاعد في البيت بتاعك ازاي بتحافظ على المية. مثلا في بعض الناس بتروح بتقفل الحنفية بعد ما يعني وهي بتغسل أسنانها، بتروح قافل الحنفية ما بتسيبهاش مفتوحة. في ناس تاني تقول ايه احنا عشان نحافظ على المية ممكن نعمل ايه تاني؟ نفكر كده. ايوه يا أرض، يا بس ينفع أقول اتفضل. Turn off the tape while brushing your teeth. Excellent, very good. بس دي أنا قلتها من شوية، بس أنت شطورة عشان أنت قلتها بالإنجلش، ممتازة. طيب
تعالوا كده نبص كده بس نشوف الكتاب ده. طب المواصل يمكن يكون شارح حاجة جديدة احنا مشفناهاش. تعالوا كده نشوف، ناخد منه شوية أفكار. بصوا هنا عامل ايه. My brain activity arranges the words beside each picture to form a right sentence which represent a way to of conservation of water. بيدينا طرق زي نحافظ على المية، بس هو عامل الجمل وملخبط الكلمات بحيث ان احنا هنعمل ايه الجملة دلوقتي. تمام. طيب أول واحدة، أول جملة هنعملها دلوقتي، بصوا if you want to answer please your raise your hand. okay، ونعطيكم 3 seconds to think، try to think and arrange the word to make sentence. أول واحدة هنا قالتها أروى، اللي هي إيه بقى؟ while brushing teeth turn off water. لما تيجي تغسل سنانك تقفل إيه؟ الحنفية. طيب هنا نكتب إيه؟ yes آسر tell parents about any leak. برافو عليك. tell parents يا مس، ينفع اقول اللي تحتيها؟ لا، كل واحد ياخد جملة واحدة بس يا آسر. ماشي يا مس. اني ليك، برافو عليك، شطور، اكسلنت، فيري جود آسر. طيب اخر واحدة اظن انتوا قلتوها برضو من شوية، اللي هي ايه؟ take showers ينفع انا بس take shower shorter. تمام. تعالوا بقى نروح لكتاب المدرسة الجميل ونحل يا الكلام ده. مس نعم take shorter showers. برافو عليك، ممتاز. يبقى نمبر 1، يلا كده فكروني. اول واحده هتبقى ايه هنا؟ اول واحده هتبقى ايه؟ turn off water while you're brushing your teeth. دي اول واحده نمبر 1. ماشي، بس ما تقوليش الثانيه بقى، خلي حد تاني يقول يا ارو. يا مس انا نمبر 2 tell parents. ثانية نكتب بس دي. brushing ايه؟ brushing ايه؟ brushing teeth. هنا نكتب ايه بقى؟ يلا يا اسر، انت قلتها من شوية. tell parents about any leak. leak about. برافو عليك، اكسلنت، فيري جود. طيب كده احنا قلنا 2، تعالوا بقى نشوف. في المفروض احنا مطلوب مني اكتب كام واحدة؟ 4. تعال نشوف الرابعة دي نكتب فيها ايه. استنى 3 بس. ماشي كويس. فين لها بتاع اللي هنكتب بيها؟ يلا نمبر 3. حد يفكر بقى، حد تاني غير اروى واسر، عايزين ناس تانيين. يا مس أنا رأى مش أروى. ماشي يا رأى، I'm sorry. حد يكون غير رؤى وغير آسر، حد تاني، ها فكروا معايا. طيب في 3 إن شاء الله، مين التالت ده؟ ديك شاور شاورتر. طيب مين طيب اللي بتقول دي؟ أنا أروى. ماشي يا أروى، تمام. ديك شاور يا مس. تيك شورتر شاور. خلاص تمام، تيك شورتر
شاور. دي هنمسحها. Excellent, very good. Thank you, my dears, my students. You are very, very excellent. Wonderful student. Now we finished our lesson today. Thank you for your attendance, and you are very good now. Thank you, and we will complete our lessons of this chapter tomorrow, okay? Thank you and goodbye. Goodbye.